خضدار ءَ پک اپ گاڑی موٹر سائیکل سوار لپاشتگ، ویل ءَ یک مردمے بیران بیتگ جبکہ دومی ٹپی بیتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت کہ ویل زیرو پوائنٹ ءِ نزیک ءَ پیش اتکگ، لاش ءُ ٹپی نادراہجاہ ءَ سر کنگ بیتگ اَنت۔ مستونگ ءِ نواب ہوٹل نزیک ءَ ناشناسیں مردمانی دست ءَ ورنا کامران ءِ بیگواہی ءِ سرا آئی ءِ کہول ءِ مردماں کوئٹہ کراچی مزن دگ بند کنان ءَ زہرشانی بندات کتگ۔ بنشون ءِ ردا ورنا ءِ کماش ءَ گوستگیں روچ ءَ کامران ءِ بازیابی ءِ واستہ ہم اپیل کتگ۔ شاہرگ تراک ویل ءَ ریلوے پاٹک ءِ دمگ ہرنائی کوئٹہ شاہراہ زہرشانی سبب بند کنگ بیتگ۔ آل پارٹیز ءِ اپیل ءِ سرا سرجم ءَ پرگ بند ہڑتال برجاہ اِنت۔ زانگ بہ بیت شاہرگ ءِ دمگ ٹاکری ءَ گوستگیں روچ ءَ آئی ای ڈی تراک ءَ 11 پوریاگر بیران ءُ شش ٹپی بیتگ۔ ویل ءِ 24 کلاک گوزگ ءَ ابید مقدمہ درج کنگ نہ بیتگ۔ بلوچستان اسمبلی ءِ باسک ایم پی اے پرنس آغا عمر احمد زئی ءِ وش نیوز ءَ گوں ہاسیں گپ ءُ تران۔ پرنس آغا عمر احمد زئی خضدار ءَ چہ بیگواہ بوتگیں اسما بی بی ءِ کیس ءَ اہمیں کردے ادا کتگ۔ اے دگہ قبائلی عمائدین چشیں کیساں چو چاراں۔ صوبائی وانگ ءُ زانگ ءِ وزیر راحیلہ حمید درانی ءَ اپوزیشن ءِ بائیکاٹ ءِ بابت ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ گوشتگ، اپوزیشن رہشون مئے برات ءَ، آیاں مارا بریفنگ دیگ بیشتے، آیانی ٹرانسفر پوسٹنگ ءِ جیڑہ ءَ ما گوشگ لوٹاں کہ بلوچستان ءِ ایجوکیشن ءِ چے چے جیڑہ ءَ ءُ ما جیڑہاں چوں گیش ءُ گیوار کت کنیں، ما درائیں باسکاں یکجاہ برگ لوٹ اتگ۔ یونس زہری ءَ اسمبلی ءِ دیوان ءَ چہ بائیکاٹ ءِ بابت ءَ رسانکدر ءَ گوں تران کتگ، گوشتگ کہ سرکاری ءِ باسکانی اپوزیشن ءَ گوں ردی رویہ، آیاں ردی پالیسی ءُ مئے دمگاں دزمانجنی ءِ سبب ءَ اپوزیشن باسکاں بائیکاٹ کتگ، اودا اش کنگ مہ باں، ایمنی مہ بی، اودا گپ کنگ چے فائدہ؟ اسمبلی مئیگیں، ما کائیں گپ کنیں ءُ بائیکاٹ ہم کنیں۔ کوئٹہ ءَ رمضان المبارک ءَ پیسر ورد ءُ وراک ءِ نہاداں گیشی گندگ بیتگ، ایشی ءَ چہ مہلوک جنجالانی دیمپان۔ شکر، روگن، گوشت ءُ ایدگہ ضروری ساز ءُ سامان ءِ نہاد ءَ یکشلا گیشی بوگ ءَ ءُ دکانداراں گیشیں گران نہادی ءِ ترس پدر کتگ۔ خوردنی تیل ءِ کلیئرنس ءَ تاخیر ءِ سبب ءَ درآمد کنوکاں لکھاں ڈالر ڈیمرج ادا کنگ ءَ، آئی ءَ چہ روگن ءُ تیل ءِ نہاد ءَ گیشی ءِ گمان اِنت۔ بلوچستان ءِ شمال ءُ پاک افغان سیمسر ءِ دمگاں ہور بوتگ، جبکہ کژک ٹاپ، توبہ اچکزئی، شیلا باغ، خانوزئی ءُ زیارت ءَ ہم بوتگ۔ ایشی ءَ ابید افغان بارڈر ءَ چہ متصل بلوچستان ءِ بالائی جاہ ءَ کمیں برف گواری ہم بیتگ۔ نواب شاہ ءِ دمگ آمری روڈ ءَ زائرین ءِ وین ءُ ٹرالر ءِ نیام ءَ ڈک ورگ ءِ آسرا شش مردم بیران، 10 ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ویل ءَ بیران بیوکیں مردمانی سیادی پنجاب ءَ چہ اِنت۔ ویل ءَ ٹپی بوتگیں مردمانی لاش نادراہجاہ ءَ سر کنگ بیتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ ورلڈ بینک ءِ 10 سال ءِ 40 ارب ڈالر ءِ کنٹری پارٹنرشپ فریم ورک ءِ خیر مقدم کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ انٹرنیشنل فائنانس کارپوریشن ءِ ایم ڈی مختار ڈیوپ ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ پاکستان ءَ I F C ءِ برجاہیں ممکنہ اقدامات ءِ سرا گپ ءُ تران ہم بیتگ۔ پاکستان ءَ 1.5 ارب ڈالر ءِ نوکیں رعایتی وامانی پروگرام ءِ سرا I am F رازی کتگ۔ نوکیں پروگرام موسمیاتی بدلیاں تاوان ءِ تدارک ءِ ہاترا باں۔ تفصیلات ءِ ردا معاشی میدان ءَ پاکستان ءَ یک دگہ ہاسیں سوبمندی رستہ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءِ چیردستی ءَ صوبائی کابینہ ءِ دیوان، دیوان ءَ مشیر، وزرا ءُ سیکرٹریز ہم ہوار بوتگ اَنت۔ سندھ کابینہ ءَ سرکاری ملازمت ءِ واستہ عمر ءَ 5 سال ءِ رعایت ءِ منظوری داتگ۔ بنشون ءِ ردا سرکاری ملازمت ءِ واستہ اولی ءَ عمر 15 سال ءِ رعایت بوتگ، ہما کہ ہلاس کنگ بیتگ۔ یکے ہفتگ ءِ نیام ءَ گران نہادی شرح 0.04 درسد کمی ریکارڈ بوتگ۔ سالانہ بنا گران نہادی گیش بوگ ءِ شرح 0.98 درسد سرئی۔ چشکہ حساب ءُ داد ءِ ردا ہفتہ وار بنا گران نہادی ءِ درگت ءَ رپورٹ شنگ کنگ بیتگ۔ رپورٹ ءِ ردا یکے ہفتگ ءِ نیام ءَ 13 چیز گران، 15 چیز ارزان ءُ 23 چیز ءِ نہاد محکم بوتگ اَنت۔ کراچی ءَ چہ زمستان رخصت بیتگ۔ آیوکیں لھتے روچانی تہا درجہ حرارت گیش بوگ ءِ گمانے۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ مروچی ءَ درجہ حرارت ءِ گیشی بوگ ءِ گمانے۔ شہر ءِ درجہ حرارت کم ءَ چہ کم 22 ڈگری، گیش ءَ چہ گیش 34 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمانے۔ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ گوشتگ، فوج ملک ءِ معاشی دیمروی ءِ عمل سرجم وڑا پلہ مرزی کناں۔ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ پنجاب پاکستان ءِ زرعی پاور ہاؤس جوڑ کتگ، جبکہ جدید زراعت ءَ پاکستان ءُ دہکان کار ءِ کسانیں قائدانہ کردار قابل تحسین اِنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، چین ءِ دیمروی دنیا ءِ ہاترا مثبت گامے۔ ما دہکاں چہ چین ءَ سرپداں کہ چین دومی ملکانی تہا معاملات ءَ دزمانجنی نہ کناں۔ چین ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ چینی درملکی رسانکدراں گوں گپ ءُ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، گوستگیں لھتے دہکاں چہ چین ءِ تیز رفتار دیمروی ءُ تبدیلی ءَ من ءَ باز متاثر کتگ۔ بنجاہی تہی کارانی وزیر ءُ سینیٹر محسن نقوی ءَ گوشتگ کہ امیت ایں صدر ٹرمپ ءِ تر ءُ تاب پاک امریکہ سیادی ءَ تقویت رسی۔ محسن نقوی ءَ چہ امریکہ ءِ اداروکی سفیر نیتلی بیکر ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ پاک امریکہ ءِ سیادی ءُ دو نیمگی دلچسپی امور ہوار دو نیمگی کمک ءِ دیمروی ءِ درگت ءَ ہیال درشان کنگ بیتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ ہفتہ وار اپڈیٹ دیما اتکگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ ہلاس بیوکیں ہفتگ ءِ گڈسرا بیپار ءَ مثبت رجحان بیتگ۔ حصص بازار 100 انڈیکس ءَ یکے ہفتگ ءَ 1762 پوائنٹ ءِ گیشی ءَ گوں 112,085 ءِ سرا بند بوتگ۔ بیپاری ہفتگ ءَ انڈیکس 3533 پوائنٹ ءَ بینڈ بوتگ۔ ملک ءَ سور ءِ نہاد ءَ یک تولہ ءِ مزنیں کمی گندگ بیتگ۔ مروچی سور 4700 کلدار ارزان بیتگ۔ آل پاکستان جیمز اینڈ جیولرز ایسوسی ایشن ءِ ردا اے کمی ءَ پد ملک ءَ یک تولہ سور ءِ نہاد 301,500 کلدار بوتگ۔ ہمے وڑا 10 گرام سور ءِ نہاد 1430 کلدار کم بوان ءَ 258,487 کلدار ءَ سر بوتگ۔